بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنعمنا بنعمة الإيمان والإسلام، ونصلي ونسلم على خير الأنام سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، yang saya muliakan para alim ulama, para kiai, para asatid wal asatidah, wabil khusus al Ustadz Nur Rafiq selaku pengasuh TPQ Nurul Quran yang saya muliakan. Bapak Ibu hadirin sekalian yang saya hormati. Pertama-tama, marilah kita panjatkan puja dan puji syukur kehadirat Allah Subhanahu wa taala yang telah memberikan rahmat dan karunia-Nya sehingga kita dapat berkumpul di majelis Khotbil Quran ini. Kedua kalinya, salawat serta salam marilah kita sanjungkan kepada baginda Nabi Muhammad sallallahu alaihi wasallam yang kita nantikan syafaatnya di hari kiamat. Amin amin ya rabbal alamin. Hadirin yang saya hormati, selaku pembawa acara tasyakuran Khotmil Quran TPQ Nurul Quran, perkenankanlah saya membacakan seluruh rangkaian acara yang akan berlangsung pada malam ini. Acara yang pertama, pembukaan. Acara yang kedua, prosesi Khotmil Quran, tahlil dan doa. Acara yang ketiga, penampilan santri putri TPQ Nurul Quran. Dan acara yang terakhir, doa penutup. Marilah kita buka acara pada malam ini dengan pembacaan umul kitab. Ila hadratin Nabiyil Mustafa Muhammadin sallallahu alaihi wasallam. Al-Fatihah. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي ولوالدي آمين. Mudah-mudahan dengan pembacaan umul kitab acara pada malam ini berjalan dengan lancar. Acara selanjutnya prosesi khatmil Quran, tahlil dan doa. Kepada peserta khatimin menuju mimbar tilawah. Sallu 'ala Nabi Muhammad. Sallallahu 'ala Muhammad. Sallallahu 'alaihi wasallam. صلى الله عليه وسلم.
Khutimin diharap duduk. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Ila hadratin Nabi sallallahu alaihi wasallam wa ala alihi wa ikhwanihi minal anbiya'i wal mursalin wal auliya'i wasyuhada'i wassalihin wasahabati wattabi'in wal ulama'il 'amilin wal musannifin al mukhlasin wa jami'il malaikatil muqarrabin. Suma ila jami ahlul kubur minal muslimina wal muslimat wal mu'mina wal mu'minat min masyarikil ardi ila maghribiha bariha wa bahriha khususan ila abaina wa ummahatina wa astadina wa jadatina wa masyaykhina wa masyaykh wa masyaykhina wa asatidatina wa asatidati asatidatina wa liman ahsana ilayna wa liman istama'na hahuna bisababihi syai'un lillahum la شَيْءٌ لِلَّهِ لَهُمُ الْفَاتِحَةُ أَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ الرَّحْمَنِ الرَّحِيمِ مَالِكِ يَوْمِ الدِّينِ إِيَّاكَ نَعْبُدُ وَإِيَّاكَ نَسْتَعِينُ اهْدِنَا الصِّرَاطَ الْمُسْتَقِيمَ صِرَاطَ الَّذِينَ أَنْعَمْتَ عَلَيْهِمْ غَيْرِ الْمَغْضُوبِ عَلَيْهِمْ وَلَا الضَّالِّينَ رَبِّ اغْفِرْ لِي وَلِوَالِدَيَّ وَلِجَمِيعِ الْمُسْلِمِينَ آمين. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم
ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين بلى وأنا على ذلك من الشاهدين لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك رجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناسية ناسية كاذبة خاطئة فليدع ناديه سندع الزبانية لا تطعه واسجد واقترب سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا ولله الحمد بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم لم يكن الذين كفروا من أهل الكتاب من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة
وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا فالموريات قدحا فالمهيرات صبحا فأسرن به نقعا فوسدن به جمعا إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس
نفسك الفراش المبسوس وتكون الجبال كالإذن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية، وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي؟ نار حامية. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر؟ كلا سوف تعلمون، ثم كلا سوف تعلمون، كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم، ثم لترونها عين اليقين، ثم لتسألن يومئذ عن النعيم. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالحق وتواصوا بالصبر. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعددا، يحسب أن ماله أهلدا، كلا لينبذن في الحطمة. وما أدراك ما الحطمة؟ نار الله الموقدة التي تطلع على الأفئدة، إنها عليهم مؤصدة في أمد ممددة. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل، وأرسل عليهم طيرا أبابيل، ترميهم بحجارة من سجيل، فجعلهم أعزف مأكول. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش، إيلافهم رحلة الشتاء والصيف، فليعبدوا رب هذا البيت الذي
أطعمهم من جوع وآمنهم من خوف. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. لا ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب. سيصلى حمالة الحطب في جيدها حبل من مسد. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رب اغفر لي ولوالدي ولجميع المسلمين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا لا تعوده سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من
وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه أفضل ذكر فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله لا إله إلا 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 الله سيدنا محمد رسول الله لا إله إلا الله لا إله إلا الله سيدنا محمد رسول الله اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين مولاي صل وسلم
ربنا في كل نازلة وهب لنا فرجا من فضلك العظيم يا واغفر لنا ذنوبنا كذلك وكرمك يا اكرم الاكرمين ويا ارحم الراحمين اللهم زيننا بزينة ختم القران واكرمنا بكرامة ختم القران وشرفنا بشرف ختم القران والبسنا بحل عاد ختم القران وادخلنا الجنه مع القران وعافنا من كل بلاء الدنيا وعذاب الاخره بحرمه ختم القران وارحم جميعنا محمد ختم القرآن وهم جعل القرآن في كل قرينة وفي القبر مونسا في القيامة الشافعة على السراط النار والجنة رافعة من النار سترة وحجابة والخيرات كلها دليلة وإمامة لك وجود وربك يا رحمن اللهم ارحمنا بكل حرف من القرآن حلاوة بكل كلمة كرامة وبكل جزء جزاء وصلى على سيدنا محمد وآله أجمعين الطيبين الطاهرين اللهم اغفر لنا سلطان المسلمين وانصر غير الله وطلاءه وعساكره إلى يوم الدين واقتضي السلامة والعافية علينا وعلى أحبابنا المسلمين والمسافرين والطيبين في بلاد المسلمين وبهرة من أمتنا وأمتنا ونبلغ ثواب ما قرأناه روح نبينا محمد صلى الله عليه وعلى آله وسلم ولأرواح أولادي وأزواجي وأصحابي وأرواح آبائنا وأمهاتنا وأبنائنا وأخواتنا وأخواتنا وأصدقائنا وأقربائنا وأصدقائنا وأقربائنا وأصدقائنا وأقربائنا وأصدقائنا وأقربائنا وأصدقائنا وأقربائنا وأصدقائنا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم سبحان ربي رب العزة عما يصفون وسلام وسلام والحمد لله رب العالمين. يا الله رب العالمين بقبول الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم ارحمنا بالقرآن واجعله لنا Bye.
واجعله لنا إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته يا رب العالمين. اللهم ارحمنا بالقرآن واجعله لنا إماما ونورا وهدى ورحمة. واجعله لنا حجة يا رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته. Pada Ustaz Nur Rafiq untuk naik panggung untuk langsung menyerahkan ijazah kepada peserta Khatmil Quran. Yang pertama Muhammad Revan Andarmawi, silakan masuk ke depan. Selanjutnya Muhammad Rizki Maulana bin Bapak Muhajir, langsung turun. Yang ketiga Neni Kusniatun binti Bapak Musta'in. Yang selanjutnya Nurul Maulida binti Bapak Pujamrin. Ndep dewek ya kayak bapaknya. Yang kelima Lela Fauziah binti Bapak Masrudin. Yang keenam Askiatul Khairiyah binti Bapak Jumadi. Yang ketujuh Sumarti binti almarhum Bapak Sarfin. Untuk yang selanjutnya Khofidatul Fikriyah binti Bapak Maskuri. Nur Faizah Zamaniah binti Bapak Epin Sunarli. Isabita Arifa Syarafina binti Bapak Sohirin. Dan yang terakhir Ati Kotul Mahfiroh binti Bapak Selamat Rifai. Terima kasih. Waktu kami kembalikan kepada pembawa acara. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh.
Bismillahirrahmanirrahim. Kalamu حسيب يا جليل يا كريم يا رقيب يا مجيب يا وسيع يا حكيم يا ودود يا مجيد يا بعيس يا شهيد يا حق يا وكيل يا قوي يا متين يا ولي يا حميد يا محصي يا مبديع يا معيد يا محيي يا مميت يا حي يا قيوم يا وجيد
وحيد يا أحد يا صمد يا قدير يا مقتدر يا مقدم يا مؤخر يا أول يا أخير يا ظهير يا بدين يا ولي يا متعالي يا بر يا تواب يا منتقم يا عفو يا رؤوف يا مليك الملك ذو الجلال والإكرام يا مقصد يا جميع يا غني يا مني يا منيع يا دار يا نفيع يا نور يا هدي يا بديع يا بقي يا وارث يا رشيد يا صبور يا أرحم الراحمين والسلام عليكم ورحمة الله وبركاته. Salam, salam.
Amin, amin,
Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammadin wa ala Sayyidina Muhammad. Kalamun qadimullah yumalu sama zaha qawli wa fi'li wa niyati kalamun qadimun كنت رجاؤنا وكنت من
ساعدني يا رحمن، اصرع صدري قرآن،
وأجعل قلبي قرآن وأصل حياتي قرآن. لله لله يعفو أمري لله ونخبة كتاب الله بنعول بسم الله دليل للعالم والإحسان. يا رحمن ساعدني يا رحمن اشرح صدري قرآن املأ قلبي قرآن واسل حياتي قرآن. رحمن يا رحمن ساعدني اشرح صدري قرآن املأ قلبي قرآن واسل حياتي قرآن. الله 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 ما اجمعنا في كتابك وانفعنا واجعل كلنا في سنة واهدنا ابدا وابدا. رحمن يا رحمن ساعدني يا رحمن اشرح صدري قرآن املأ قلبي قرآن واسل حياتي قرآن. رحمن يا رحمن ساعدني يا رحمن اشرح صدري قرآن املأ قلبي قرآن واسل حياتي قرآن. اللهم صل وسلم على وعلى آل سيدنا محمد. ارحمنا يا الله ارحمنا يا رسول ارحمنا يا رسول الله صلوا على النبي محمد. حياتي خير لكم ومماتي خير لكم تعرض علي وإن رأيت خيرا حامد الله وإن رأيت غير ذلك فاستغفرت لكم. صلوا على النبي محمد. يا ربي صل على رسول لمحمد سير العلا والأنبياء
المرسلين الغر خاتما أولا يا ربي وافتح